بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا وإن الله لمع المحسنين. وقال الله سبحانه وتعالى: وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الإنسان لظلوم كفار. صدق الله العظيم. بھائی جو بھائی جہاں بھائی کھڑا ہے وہیں پر بیٹھ جاوے. بہت تھوڑا وقت ہے، عصر کی نماز کے بعد کا وقت بہت تھوڑا ہے اور بہت قیمتی ہے، اس لیے جو بھائی جہاں پر کھڑا ہوا ہے وہیں بیٹھ جاوے اور خاموش ہو جاوے. بھائی نحمد ہو صلی اللہ علیہ رسول کریم، اما بعد، میرے محترم دوست اور بزرگوں، بھائی جی جیخانے آسے بسے جائے، مہربانی کر بسے جائے، جار سامنے جی بھائی دارایا آسے مہربانی کر خوشامد ساتھ بسائے دی، آواز بند کر دی بھائی، آواز بند کر دی بھائی. آسر نماز پڑے الپ سمے اور یہ سمے بڑ دام سمے، سوتر آمل دارا حفاظت کرے اور جیخانے آسے وہنے بسے جائے. بسے بھائی دوست بزرگوں، پوری ہی زندگی بہت قیمتی ہے، صرف اثر کے بعد کا وقت قیمتی نہیں ہے بلکہ پوری ہی زندگی بہت قیمتی ہے. عصر کی نماز کے بعد کا وقت تو اور زیادہ قیمتی ہے کہ حدیث پاک کا مفہوم ہے، اللہ تعالیٰ فرماتا ہے کہ تو فجر کی نماز کے بعد اور عصر کی نماز کے بعد تھوڑی دیر مجھے یاد کر لیا کر، میں درمیانی حصے میں تیری کفالت کروں گا. تو زندگی قیمتی، پھر عصر کے بعد کا وقت قیمتی، پھر اللہ کے راستے میں اس کی قیمت اور بڑھ جاتی ہے کہ اللہ کے راستے کی ایک صبح اور ایک شام دنیا اور دنیا میں جو کچھ ہے ان سب سے بہتر ہے. لیکن میرے محترم بزرگوں دوستو، یہ وقت قیمتی جب بنتا ہے، یہ وقت بہتر جب بنتا ہے جب ہم اس وقت کو قیمتی بناویں گے، نہیں تو وقت کا کام تو گزرنے کا ہے، گزر ہی رہا ہے. کس کی کتنی زندگی گزر گئی ہر ایک کو پتا ہے، لیکن آگے کس کی کتنی باقی ہے یہ کسی کو کچھ پتا نہیں ہے. اس لیے سورج جب روزانہ نکلتا ہے تو یہ اعلان کرتا ہے کہ ابن آدم، تجھے جو عمل کرنا ہو کر لے، آج کا دن تیری زندگی میں پھر کبھی نہیں آئے گا. اس لیے ہمیں اپنی زندگی کو قیمتی بنانا ہے عملوں کے اندر لگ کر، اس لیے کہ اعمال ایک ایسی چیز ہے جو انسان کے ساتھ ہر جگہ ساتھ رہتے ہیں اور 100% ساتھ رہتے ہیں. اعمال کہلاتے ہیں کہ انسان 24 گھنٹے میں جو کام کرتا ہے، کھانا ہے، پینا ہے، سونا ہے، جاگنا ہے، کمانا، خرچ کرنا، شادی بیاہ، یہ سارے کے سارے جو یہ کام کرتا ہے یہ اس کے اعمال کہلاتے ہیں. اور یہی سارے کے سارے اعمال جو اللہ کو نہیں مانتے غیر ہیں، وہ بھی یہی سارے کام کرتے ہیں. فرق اتنا ان میں اور ہم میں اتنا ہے کہ ہمیں ان سارے کام کرنے کا طریقہ بتلایا گیا ہے کہ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ، کہ تمہارے لیے زندگی گزارنے کا بہترین نمونہ کہ وہ تمہارے پیارے نبی کی زندگی ہے، کہ کل قیامت کے دن اللہ تعالیٰ ہر ایک کو اس نمونے کے مطابق دیکھیں گے باعتبار اعمال کے، باعتبار اعمال کے کہ زندگی گزارنے میں کہ اس نے کتنا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے طریقے کے مطابق اپنی زندگی گزاری ہے. کہ جس کی جتنی زندگی نبی کے طریقے کے مطابق ہوگی کہ اللہ کیا اس کی قدر و قیمت ہوگی، اللہ کیا اس کی حیثیت ہوگی، اور جس کی جتنی زندگی نبی کے طریقے سے دور ہوگی، ہٹی ہوئی ہوگی، اتنا ہی اللہ کیا وہ بے قیمت ہوگا، اتنا ہی اللہ کیا وہ بے حیثیت ہوگا. تو میرے محترم دوست اور بزرگ مہمان بولیں، ایمنی تو آسر نماز سمے جمن دامی سمے، برن پورا زندگی مانشر بڑ ملبان اور دامی سمے، مانشر پورا زندگی اور زندگی پرتکٹا مہرت بڑ دامی بڑ ملبان، اور یہ سمے بھتر پورا زندگی بھتر آسر نماز پڑھے سمے یہ اور دامی سمے. یہ میرے محترم دوست بزرگ حدیث شریف رسول اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد کرسین، جائے بنی آدم اللہ تعالی ارشاد کریں যে তুমি ফজরের নামাজের পরে আর আসরের নামাজের পরে কিছু সময় আমাকে ইয়াদ করো, আমাকে স্মরণ করো, মধ্যবর্তী সময়ের জন্য আমি তোমার জন্য যথেষ্ট হয়ে যাব। বড় দামি সময়, বড় মূল্যবান সময়। এই জন্য মেরে মহতারাম দোস্ত বুজুর্গ,
সময় এটা বসে থাকে না এটা চলে যাবে কিন্তু এই সময় তো দামি তখনই হবে যখন এটাকে দামি বানানো হবে এটাকে দামি বানানো হবে তো তখন এই সময়টা দামি হবে নতুবা সময় জিন্দেগির মধ্যে থেকে প্রত্যেক দিন তার সময় তার গতি গতি চলতেছে সময় শেষ হয়ে যাইতেছে বেরে মোহতারাম দোস্তা বুজুর্গ হাদিসের ভিতরে আসছে যখন সূর্য উদিত হয় তো দিন এই কথা বলে যে আজকে আমি তোমার জন্য নতুন দিন আজকে তোমার তোমার জন্য আমি যে আসছি আজকের দিন আবার যখন চলে যাবে নতুন ভাবে এই দিন আর কখনো তোমার কাছে ফিরে আসবে না সুতরাং যা করার আজকের দিনেই তুমি করে নাও যা আমল করার আজকের দিনেই তুমি করে নাও এজন্য মেরে মহতারাম দোস্তার বুজুর্গ এই সময় ইন্তেজার করে না অপেক্ষা করে না সময় শেষ হয়ে যায় সময় চলে যাইতেছে কিন্তু এই সময় ক্যামেরা মহতারাম দোস্তার বুজুর্গ দামি বানাইতে হবে আর দামি বানানোর তরিকা হইতেছে আমলের দ্বারা দামি বানাইতে হবে যে যত বেশি আমল করবে এই সময়ের ভিতরে তো ম্যাডাম মহতারাম দোস্তার বুজুর্গ তার এই জিন্দেগির এই সময়টা জিন্দেগির প্রত্যেকটা মুহূর্ত আল্লাহ তাআলার কাছে দামি হয়ে যাবে আমল কি আমল হইতেছে মানুষের জিন্দেগির মানুষের উঠা বসা চলাফেরা খানা পিনা আর বল যে বিবাহ শাদি ব্যক্তিগত জিন্দেগি সাংসারিক জিন্দেগি পারিবারিক জিন্দেগি এইসব কাজকর্ম যেগুলি করে মানুষ এইগুলি হইতেছে আমল মেরে মহতারাম দোস্তা বুজুর্গ এই সমস্ত কাজ যেমন নাকি একজন মুসলমান করে একজন বেদিন কাফের মুশরিক যারা আল্লাহকে মানে না আল্লাহকে বিশ্বাস করে না তারাও এইসব কামগুলি করে কিন্তু একজন মুসলমানের জিন্দেগি আর একজন গাইর মুসলিমের জিন্দেগি বিধর্মের জিন্দেগি তাদের মধ্যে তফাৎ হইতেছে এটা গাইর মুসলিম বিধর্মীরা এইসব কাজকর্ম যেভাবে তাদের মনে চায় নিজের খাহিশাত মতো মন মতো এইসব জিনিসগুলি তারা পুরা করে কিন্তু একজন মুসলমান সে তার জিন্দেগির প্রত্যেকটা কাজকর্ম সে আল্লাহ তাআলার হুকুম মুহাম্মদুর রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের তরিকা মোতাবেক করবে তো যখন কোনো বান্দা তার এই কাজকর্মগুলি বিবাহ শাদি করতেছে তো এটার ভিতরে আল্লাহ তাআলার কি হুকুম সেই হুকুম অনুসারে সে বিবাহ শাদি করে আর নবী করিম সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের তরিকাকে অবলম্বন করে জিন্দেগির প্রত্যেকটা ক্ষেত্রে আল্লাহর হুকুমকে দেখে নবীর তরিকাকে দেখে আর ওই অনুসারে সে আমলটা করে তো মেরে মহতারাম দোস্তা বুজুর্গ তখন এই ব্যক্তির জিন্দেগি আল্লাহ তাআলার কাছে দামি হয়ে যায় মুহাম্মদুর রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের জিন্দেগি আমাদের জন্য উত্তম নমুনা আর উত্তম আদর্শ হিসেবে আল্লাহ তাআলা দিয়েছেন মেরে মহতারাম দোস্ত কোরআনে কারিম আল্লাহ তাআলা ইরশাদ করেছেন লাকাদ কানা লাকুম ফি রাসূলিল্লাহি উসওয়াতুন হাসানা নবীর জিন্দেগি তোমাদের জন্য উত্তম আদর্শ সুতরাং নবীর জিন্দেগিকে তোমরা গ্রহণ করো তো এই জন্য যে ব্যক্তি তার জিন্দেগির ভিতরে আল্লাহর হুকুমকে ফিট করবে নবীর সুন্নতকে ফিট করবে তো মেরে মহতারাম দোস্তার বুজুর্গ তার জিন্দেগি আল্লাহ তাআলার কাছে দামি হয়ে যাবে আর যার জিন্দেগি আল্লাহর হুকুম এবং নবীর সুন্নতের বহির্ভূত হবে তো সে আল্লাহ তাআলার কাছে মূল্যহীন হয়ে যাবে তার কোনো দাম থাকবে না এই জন্য বুদ্ধিমান আকলমন্দের কাম হইতেছে এটা যে আমরা আমাদের জিন্দেগির প্রত্যেকটা কাজকর্মকে আল্লাহ তাআলার হুকুম আর মুহাম্মদুর রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের তরিকার মাধ্যমে তরিকা মোতাবেক করার মাধ্যমে আমাদের জিন্দেগিকে দামি বানাই নেব ইসলিয়ে মেরা মহতরম বুজুর্গ দোস্তো হমে ইয়ে ফিকর করনি হে কি হামারে বদন সে নিকলনে ওয়ালে আমাল কেসে হে ইসলিয়ে কি ইসি আমলোঁ পর ইনসান কি জিন্দেগি বননে অর বিগড়নে কা তাআল্লুক হে عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے کہ انسان کے بننے بگڑنے کا تعلق دنیا کی کسی بھی چیز سے نہیں ہے بلکہ انسان کے بننے بگڑنے کا تعلق انسان کے اعمال سے ہے اور انسان کے اعمال کا تعلق انسان کے یقین کے ساتھ ہے کہ جیسے اس کے اندر کا یقین ہوگا بدن سے نکلنے والے اعمال اس کے اعتبار سے ہوں گے کہ اللہ جل شان و منوالو نے ہمیں دعوت تبلیغ کا جو کام دیا ہے بہت آسان سا یہ اپنے اندر کے یقین کو بنانے کے لیے اپنے ایمان کو بنانے کے لیے یہ ایمان یہ اللہ نے ہمیں سب سے بڑی دولت سب سے بڑی نعمت پر عمل فرمائی ہے اور یہ سب سے بڑا انعام اللہ تعالیٰ نے مجھے اور آپ کو مرحمت فرمایا ہے وہ ایمان کی دولت ہے اس لیے کہ انعامات تو اللہ تعالیٰ کے بے شمار ہیں اتنے ہیں کہ قرآن یہ کہتا ہے کہ وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا کہ اللہ تعالیٰ کے انعامات اتنے ہیں کہ اگر ہم اللہ کی نعمتوں کو گننا چاہیں شمار کرنا چاہیں تو ہم اللہ کی نعمتوں کو گن نہیں سکتے شمار نہیں کر سکتے اتنے انعامات اللہ تعالیٰ کے ہمارے اوپر قدم قدم پر سانس سانس پر اللہ تعالیٰ کی نعمتیں بارش کی طرح ہمارے اوپر اتر رہی ہیں اور ایسی ایسی نعمتیں ہیں
کہ اللہ کی ایک نعمت بڑی نعمت ہوتی ہے لیکن ہمارا دھیان ادھر نہیں جاتا کہ یہ بھی اللہ کی نعمتوں میں سے کوئی نعمت ہے. اس لیے کہ ہر چیز کی قدر و قیمت, ہر چیز کی قدر و قیمت آدمی کو اس وقت پتہ چلتی ہے جب وہ چیز ہاتھ سے نکل جاتی ہے. جب تک کوئی چیز آدمی کے ہاتھ میں ہوتی ہے اس کی قدر و قیمت کا اندازہ نہیں ہوتا, جب وہ چیز ہاتھ سے نکل جاتی ہے تو پتہ چلتا ہے کہ میں نے کتنی بڑی دولت کھوئی ہے. اس لیے انعامات تو بے شمار ہیں لیکن ان تمام نعمتوں میں سب سے بڑی نعمت جو اللہ نے مجھے اور آپ کو مرحمت فرمائی ہے وہ ایمان کی دولت ہے. اس لیے کہ خدا نہ خواستہ اگر ایمان کے بغیر آدمی اس دنیا سے چلا گیا, ایمان کے بغیر اگر اس دنیا سے چلا گیا پھر کل قیامت کے دن اپنی جان کے فدیے میں دنیا کا سارا سونا چاندی بھی دے دے گا تب بھی کل قیامت کے دن اللہ کے عذاب سے نہیں بچ سکتا. تو یہ نعمت اللہ نے مجھے اور آپ کو مرحمت فرمائی ہے. لیکن آج دوستو بزرگوں ہمارے اندر سے مسلمانوں کے اندر سے اس ایمان کی قدر و قیمت نکلی ہوئی ہے. اور نکلی ہوئی کیوں ہے؟ کیونکہ جو چیز آدمی کو بغیر محنت کے بغیر مجاہدے کے بغیر قربانیوں کے جو چیز آدمی کو مل جاتی ہے آدمی کے اندر اس کی قدر و قیمت کم ہوتی ہے بنسبت اس کے جو چیز آدمی محنت کر کر حاصل کرتا ہے. کہ جس چیز پر آدمی کا جان مال وقت لگتا ہے, جس چیز کے لیے آدمی قربانی دیتا ہے کہ اس کی قدر و قیمت آدمی کے اندر زیادہ ہوتی ہے, اور جو چیز بغیر محنت کے مل جاتی ہے کہ اس کی قدر و قیمت کم ہوتی ہے. کیونکہ ہمیں یہ ایمان کہ بغیر محنت کے بغیر مجاہدے کے جیسے وراثت میں کوئی چیز کسی کو مل جائے کہ ایسے ایمان بھی ملا ہوا ہے کہ خاندان مسلمان, دادا باپ مسلمان, ہم مسلمان ہیں, گھر میں پیدا ہو گئے, الحمدللہ ہم بھی مسلمان, اس لیے ہمارے اندر اس ایمان کی قدر و قیمت کم ہے. اس لیے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایمان کی اور ایمان والے کی اللہ کیا کیا حیثیت ہے, کیا قدر و قیمت ہے وہ بتلائی ہے. اور صحابہ کرام رضی اللہ عنہ اجمعین کے اندر یہ ایمان کی قدر و قیمت اتاری ہے, اور صحابہ کے اندر یہ ایمان کی قدر و قیمت ایسی اتری کہ پھر صحابہ نے اس ایمان کے لیے ہر تکلیف کو, ہر مشقت کو اور اس کے لیے ہر چیز کو قربان کیا ہے. اس لیے کہ آدمی کے اندر جب کسی چیز کی قدر و قیمت اتر جاتی ہے تو پھر آدمی کو کسی کو کوئی کہنے سننے کی ضرورت نہیں ہوتی, آدمی خود ہی اس بھی کی فکر میں لگتا ہے کہ کیا قدر بتلائی ہے ایمان والے کی. کہ یہ قدر بتلائی ہے ایمان والے کی کہ اللہ کیا ایک ایمان والے کی یہ قدر ہے کہ جب تک ایک ایمان والا اس دنیا میں موجود رہے گا, یعنی اللہ اللہ کہنے والا موجود رہے گا, اللہ تعالیٰ اس سات و زمین آسمان کے نظام کو باقی رکھے گا ایک ایمان والے کی وجہ سے. اس وقت تو کروڑوں مسلمان ہیں کہ سب دنیا سے چلے جاویں اور ہم میں سے ایک باقی رہ جاوے تو ہماری ایک کی وجہ سے اللہ تعالیٰ اس سات و زمین آسمان کے نظام کو باقی رکھے گا کہ یہ قدر ہے. اور قیمت کیا بتلائی؟ کہ اگر رائے کے دانے کے برابر ایمان کو بچا کر لے گئے تو اللہ تعالیٰ اس دنیا سے 10 گنی بڑی جنت برآمد فرمائے گا. اب جس کا ایمان جتنا اونچا ہوگا, جس کا ایمان جتنا اعلیٰ ہوگا کہ قیامت کے دن اس کی اتنی بڑی جنت ہوگی. یہ تو میں نے کہا تھا کہ دعوت تبلیغ والا جو اللہ نے کام دیا ہے یہ اصل ہے اپنے ایمان کو بنانے کے لیے, اپنے اندر کے اندر کے یقین کو صحیح کرنے کے لیے. کہ جیسے اندر کا یقین ہوگا تو پھر بدن سے نکلنے والے اعمال اس کے اعتبار سے ہوں گے. اگر اندر کا یقین بنا ہوا ہوگا تو بدن سے نکلنے والے اعمال ہمارے صحیح ہوں گے, اور اگر خدا نہ خواستہ اندر کا یقین خراب ہوا تو پھر بدن سے نکلنے والے اعمال ہمارے خراب ہوں گے. تو میرے محترم دوست اور بزرگ بولیں, ہمارے شریر تھے جو سمست عمل پرکاش پائے, ہم جو سمست کاج کرم کری ایگلی کے عمل بلا ہے. یہ سمست ہمارے کاج کرم, ہمارے اٹھا بسا, ہمارے چال چلن, ہمارے کاج کرم یہگلی سٹھک ہے, یہ تخنی ہو کہ جہاں ہمارے انتر یقین ٹھیک ہو, عمل تخنی ٹھیک ہو جہاں انتر یقین ٹھیک ہو جائے. میرے محترم دوست اور بزرگ مانشر انگ پرتنگر ویوہار یہگلی کے بلا ہے عمل, اور انگ پرتنگر ویوہار تخن سٹھک ہو کہ جہاں انتر بھیترے ایمان جگہ نیبے, ایمان انتر بھیترے آسبے, اللہ تعالیر ذاتر یقین جی پریمان تار انتر بھیترے آسبے اوئی پریمان تار زندگیر ویوہار, تار کتھا بکترا, تار اٹھا بسا, تار چال چلن, یہ سب کچھ ٹھیک ہو جائے. تو عملر سمپرک مانشر یقینر ساتھ. میرے محترم دوست اور بزرگ مانشر یقین جہاں نشٹ ہو جائے تو تخن تار عملو نشٹ ہو جائے, یقین دلر یقین نشٹ ہو گیا تو انگ پرتنگر ویوہارو نشٹ ہو جائے, خراب ہو جائے, دلر یقین ٹھیک ہو جائے تو انگ پرتنگر ویوہارو ٹھیک ہو جائے. یہ میرے محترم دوست اور بزرگ دلر یقین کے ٹھیک کرتے ہو,
আল্লাহ তাআলা আমাদেরকে দাওয়াত ও তাবলীগের যে মেহনত দিয়েছেন এই মেহনতটা হইতেছে আমাদের অন্তরের ইয়াকিনকে ঠিক করার নাম এই অন্তরের ইয়াকিন যখন ঠিক হবে ঈমান অন্তরের ভিতরে আসবে তবে মহতরম দস্তার বুজুর্গ আমাদের আমল সুন্দর হয়ে যাবে আল্লাহ তাআলা বান্দাদেরকে অসংখ্য নিয়ামত দান করেছেন আমরা আল্লাহ তাআলার নিয়ামতের ভিতরে ডুবে আছি ডানে বামে যেদিকে তাকায় শুধু আল্লাহর নিয়ামত আর নিয়ামত আর এই সব নিয়ামতের ভিতরে আল্লাহ তাআলা সবচেয়ে বড় নিয়ামত যেটা আল্লাহ তাআলা আমাদেরকে দিয়েছেন সেটা হচ্ছে ঈমানের নিয়ামত ঈমানের নিয়ামত সবচেয়ে বড় নিয়ামত ঈমানের নিয়ামত ছাড়াও অসংখ্য নিয়ামত আল্লাহ তাআলা স্বয়ং ইরশাদ করেন বান্দা তুমি যদি আমার নিয়ামতকে গণনা শুরু করো তো আমি তোমাকে এত নিয়ামত দিয়েছি যে তুমি আমার নিয়ামতকে গুনে শেষ করতে পারবে না সব সময় সর্ব অবস্থায় আমরা আল্লাহ তাআলার নিয়ামতকে ভোগ করতেছি কিন্তু কোনটা আল্লাহ তাআলার নিয়ামত কোনটা আল্লাহ তাআলার নিয়ামত না আমরা যেহেতু এটা সর্বদা ভোগ করতেছি অনুধাবনই করি না যে এটা আমরা আল্লাহর নিয়ামত ভোগ করতেছি ছোট ছোট জিনিস আমরা মনে করি যে এটা সাধারণ জিনিস এটাও কি আমার কোন আল্লাহর দেওয়া নিয়ামত হইল কিন্তু যখন ওই আল্লাহর দেওয়া ওই নিয়ামতটা ওই জিনিসটা যখন আমাদের হাতছাড়া হয়ে যায় তখন এটার মূল্য আমাদের বোঝা আসে যে এটা কত বড় দামি জিনিস ছিল কত বড় মূল্যবান জিনিস ছিল তো মেরে মহতরম দোস্তার বুজুর্গ এই দুনিয়ার যত কিছু আমরা ভোগ করতেছি দুনিয়ার ভিতরে আল্লাহ তাআলা যা সৃষ্টি করেছেন এই সব আমাদের জন্য সৃষ্টি করেছেন এই সব কিছু হইতেছে আল্লাহ তাআলার দেওয়া নিয়ামত আর এই সব নিয়ামতের ভিতরে সবচেয়ে বড় নিয়ামত হইতেছে ঈমানের নিয়ামত মেরে মহতরম দোস্তার বুজুর্গ যখন কোন বান্দার জিন্দেগির ভিতরে ঈমান আসবে ঈমানওয়ালা হয়ে যাবে ঈমানই জিন্দেগি যাপন করবে আর তার নতিজাতে তার আমল সুন্দর হয়ে যাবে জিন্দেগি সুন্দর হয়ে যাবে তো মেরে মহতরম দোস্তার বুজুর্গ আল্লাহ তাআলা তার এই দুনিয়ার জিন্দেগিকেও সুন্দর করে দেবেন মওতের পরের জিন্দেগিতে আল্লাহ তাআলা তাকে জান্নাত দান করবেন তো মেরে মহতরম দোস্তার বুজুর্গ জিন্দেগি মানুষের বিগড়ানো জিন্দেগি মানুষের সুন্দর হওয়া জান্নাত আর জাহান্নাম পাওয়া এইগুলি মেরে মহতরম দোস্তা বুজুর্গ মানুষের আমলের সাথে সম্পর্ক আমল সে জিন্দেগি বনতি হয় জান্নাত ভি জাহান্নাম ভি ইয়ে খাক আপনি ফিতরত মে না নূরি হয় না নারী উনি বলছেন যে আমলের দ্বারাই মানুষের জিন্দেগি সুন্দর হয় মানুষ জান্নাতি হয় জাহান্নামী হয় তার আমল তাকে জান্নাতের দিকে নিয়ে যায় তার আমল তাকে জাহান্নামের দিকে নিয়ে যায় জন্মগতভাবে না সে জাহান্নামী না সে জান্নাতি আমল তাকে জান্নাতের রাস্তার উপরে উঠায় আমল তাকে জাহান্নামের রাস্তার দিকে নিয়ে যায় এই জন্য মেরে মহতরম দোস্তার বুজুর্গ আমলকে সুন্দর করতে হবে আর আমল তখন সুন্দর হবে যে যখন জিন্দেগির ভিতরে ঈমান আসবে আল্লাহ জাল্লা জালাল আম্মানা ওয়ালহু আমাদেরকে এই যে দাওয়াত ও তবলিগের এক মেহনত দিয়েছেন এই মেহনত ওই ঈমানকে হাসিল করার মেহনত এই মেহনত ওই ঈমানকে শিখার মেহনত এই মেহনতের মাধ্যমে আমাদের জিন্দেগির ভিতরে ঈমানকে হাসিল করতে হবে যখন ঈমানে জিন্দেগি হাসিল হয়ে যাবে তো মেরা দোস্ত বুজুর্গ আল্লাহ তাআলা এই দুনিয়ার ক্ষণস্থায় জিন্দেগিকে সুন্দর করে দেবেন মৌতের পরে চিরস্থায়ী জিন্দেগি আল্লাহ তাআলা জান্নাত দান করবেন আর খোদা না খাস্তা কেউ যদি ঈমান হাসিল না করে আর ঈমান তার হাতছাড়া হয়ে যায় মেরে মহতরম দোস্তার বুজুর্গ ঈমান ছাড়া দুনিয়ার থেকে বিদায় নেয় তো মেরে দোস্তার বুজুর্গ আখিরাতের জিন্দেগিতে আল্লাহর আজাব থেকে আর পাকড়াও থেকে বাঁচার জন্য সারা দুনিয়ার সব কিছু যদি আল্লাহ তাআলাকে দিয়া দেয় তারপরও তার মুক্তি হবে না তার নাজাত মিলবে না তারপরও তার মুক্তি হবে না তার নাজাত মিলবে না এই জন্য মেরে মহতরম দোস্তার বুজুর্গ ঈমানকে হাসিল করতে হবে ঈমানের জন্য মেহনত করতে হবে দাওয়াতের মেহনত ঈমানকে হাসিল করার মেহনত মেরে মহতরম দোস্তার বুজুর্গ এই ঈমান আল্লাহ তাআলা আমাদেরকে নিয়ামত হিসেবে দিয়েছেন বড় নিয়ামত আল্লাহ তাআলার বান্দাকে আল্লাহ তাআলা যত নিয়ামত দিয়েছেন এর ভিতরে সবচেয়ে বড় নিয়ামত ঈমানের নিয়ামত কিন্তু মেরে মহতরম দোস্তার বুজুর্গ ঈমান যে আল্লাহ তাআলার দিতে একটা নিয়ামত এই নিয়ামতকে আমরা নিয়ামতই মনে করি না এটার কোনো কদর আমাদের কাছে নাই এটার কোনো মূল্য আমাদের কাছে নাই এটার কোনো দামি আমরা দেই না এর কারণ হইতেছে মানুষের একটা স্বভাব হইতেছে যে জিনিস মানুষ মেহনত ছাড়া মানুষের অর্জন হয় হাসিল হয় মেহনত ছাড়া যে জিনিস মানুষের হস্তগত হয় এই জিনিস তার এই জিনিসের তার কাছে কোনো মূল্য থাকে না দাম থাকে না এটা নষ্ট হয়ে গেলে সে কোনো তার পরোয়া করে না কিন্তু যে জিনিসের পেছনে মেহনত হয় আর মেহনতের কারণে ওই জিনিসটা তাকে সে অর্জন করে হাসিল করে ওই জিনিসের কদর ওই জিনিসের মূল্য তার অন্তরের ভিতরে থাকে
আজকে আমরা মুসলমান হইছি ইসলামের নিয়ামত পেয়েছি এই ইসলামের জন্য ঈমানের জন্য আমাদের কোনো মেহনত করতে হয় নাই জন্মসূত্রে আমরা মুসলমান জন্মসূত্রে আমরা ঈমানদারের দাবি করি যার কারণে মেরে মুহতারাম দোস্তা বুজুর্গ ঈমানের কোনো কদর আর মূল্য আমাদের কাছে নাই হযরতে সাহাবা রাসূল আকরাম সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম এই ঈমানের দাওয়াত নিয়ে আসছেন এই ঈমানের মেহনত নিয়ে আসছেন সাহাবা কেরাম রাদিয়াল্লাহু তাআলা আনহুম আজমাইনকে ঈমান দিয়েছেন ঈমানের মেহনতের উপরে খাড়া করেছেন সাহাবারা এই ঈমানকে ঈমানকে মেহনত করা অর্জন করেছিলেন যার কারণে সাহাবাদের কাছে ঈমানের এত মূল্য ছিল যে সারা দুনিয়া একদিকে আর ঈমান অন্যদিকে সারা দুনিয়ার মোকাবেলায় তারা ঈমানকে ছাড়তে তৈরি হয় নাই সারা দুনিয়ার মোকাবেলায় ঈমানকে ছাড়তে তৈরি হয় নাই এত দাম এত মূল্য ঈমানের তাদের কাছে ছিল কেন তারা ঈমানকে মেহনত করে অর্জন করেছিলেন এই জন্য মেরে মেহতরাম দোস্তার বুজুর্গনে বলেন আমাদেরকে ঈমান মেহনত করে অর্জন করতে হবে যখন মেহনত করব তো এই ঈমানের কদর এই ঈমানের মূল্য আমাদের অন্তরের ভিতরে আসবে ঈমান যে কত বড় জিনিস এটা আমরা তখন বুঝতে পারবো আল্লাহ এই ঈমান ঈমানের কদর মর্যাদা বয়ান করছেন এই ঈমানের মূল্য বয়ান করছেন আল্লাহ তাআলা ঈমান কত বড় জিনিস বলে মুহতারাম দোস্তার বুজুর্গ মানে বলেন যে একজন ঈমানদার যার জিন্দেগীর ভিতরে ঈমান আছে এই ঈমানদার ব্যক্তি আল্লাহ তাআলার কাছে কি পরিমাণ দামি সারা দুনিয়াতে সারা দুনিয়া যদি কাফের মুশরিক দ্বারা ভরা যায় একমাত্র ঈমানদার একজন ব্যক্তি ঈমানদার সে দুনিয়াতে আছে আর বাকি সারা দুনিয়াতে কাফের আর মুশরিক মানে বলেন যে আজকে তো দুনিয়াতে কোটি কোটি মুসলমান কোটি কোটি ঈমানদার কিন্তু যদি অবস্থা এরকম হয় যে দুনিয়াতে কোনো মুসলমান নাই শুধুমাত্র একজন আর সারা দুনিয়াতে শুধু কাফের আর কাফের মেরে মহতরম দোস্তার বুজুর্গ এই এক মুসলমানের কারণে তার সমস্ত ব্যবস্থাপনাকে বাকি রাখবেন ঈমানের ঈমানের মর্যাদা আর ঈমানের কদর আল্লাহ তাআলার কাছে এই পরিমাণ আর ঈমানের দাম আল্লাহ তাআলা কি বয়ান করেছেন মূল্য কি বয়ান করেছেন একজন ঈমানদার যে ব্যক্তি দুনিয়া থেকে এই অবস্থায় বিদায় নিয়েছে যে তার কাছে সরষার দানা পরিমাণ ঈমান ছিল আল্লাহ তাআলা এই ব্যক্তিকে এই দুনিয়া থেকে 10 গুণ বড় জান্নাত দান করবেন এত বড় দামি ঈমান তো মেরে মহতরম দোস্ত বুজুর্গ উনি বলেন যে ঈমান আল্লাহ তাআলা আমাদেরকে নিয়ামত হিসেবে দান করছেন এটাকে যখন আমরা মেহনত করে হাসিল করব ঈমানের কদর আমাদের অন্তরের ভিতরে আসবে আমাদের ইয়াকিন ঠিক হবে আর আমাদের ইয়াকিন যখন ঠিক হবে তো মেরে দোস্ত আমাদের আমলও সুন্দর হয়ে যাবে حضور آدھا صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ کے اندر اس ایمان کی قدر و قیمت کو اتارا تھا اور صحابہ کے اندر یہ ایمان کی قدر و قیمت اس طرح اتری کہ پھر صحابہ نے اس ایمان کے لیے ہر تکلیف کو ہر مصیبت کو اور جو حالات آئے ایمان کے مقابلے میں اس کو برداشت کیا ہے ہم تعلیم کے حلقوں کے ذریعے سے صحابہ اکرام رضی اللہ عنہ اجمعین کے قصے سنتے تو رہتے ہیں لیکن میرا محترم بزرگوں دوستو یہ سننا سنانا صرف سننے سنانے کے لیے نہیں ہے بلکہ سننا سنانا تو اس لیے ہوتا ہے تعلیم کے حلقوں میں اس لیے بٹھایا جاتا ہے تاکہ ہم ان قصوں سے اثر لینے والے بنے اور اثر لے کر پھر ان کے مطابق اپنی زندگی کو ڈھالنے والے بنے کہ صحابہ کا ایمان کیسا تھا اور کہاں تھا اور کیسے کیسی تکلیفیں اٹھائی ہیں کہ ایک صحابی حضرت خباب بن ارد رضی اللہ تعالیٰ عنہ ان سے ایک مرتبہ حضرت عمر رضی اللہ تعالیٰ نے پوچھا کہ خباب ان تکالیف کی تفصیل بتلاؤ جو ایمان کی وجہ سے تم پر آئی ہیں جو مصیبت جو حالات جو پریشانیاں تم نے ایمان کی وجہ سے برداشت کی ادھر ان کی تفصیل تو بتلاؤ تو ان صحابی نے کہا امیر المومنین آپ ذرا میری کمر دیکھیں جب کمر دیکھی تو حضرت عمر نے فرمایا کہ خباب ایسی کمر تو کسی کی نہیں دیکھی جیسی تمہاری ہے تو حضرت خباب نے کہا امیر المومنین مجھے تو آگ کے انگاروں پر لٹا کر گھسیٹا جاتا تھا اور میری چربی سے میرے خون سے آگ بجھتی تھی کہ کی وجہ سے کہ ایمان کی وجہ سے کہ ایک عورت کے غلام تھے جب اس کو یہ پتا چلا کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے ملتے ہیں تو سریے کو گرم کر کر اس سے ان کے بدن کو داغ دیتی تھی سزا کے طور پر کہ یہ تو ایمان سے پھر جائیں نہیں تو اس سزا کو بھگتتے رہے لیکن ان تکلیفوں کو برداشت کرنا کیونکہ آج میں نے کہا نا آدمی کے اندر جب کسی چیز کی قدر و قیمت اتر جاتی ہے تو پھر آدمی اس کے لیے ہر تکلیف کو ہر مصیبت کو برداشت کرتا ہے اور جس چیز کی قدر و قیمت اتر جاتی ہے آدمی اس کے لیے اپنی ساری چیزیں جھونک دیتا ہے اپنی جان اپنا مال اپنا وقت اس کے پیچھے لگا دیتا ہے جس چیز کی قدر و قیمت اندر اتر جاتی ہے صحابہ کے اندر کیونکہ ایمان کی قدر و قیمت اتری ہوئی تھی کہ پھر صحابہ نے اس ایمان کے لیے اپنی ساری چیز اپنی جان مال اس کے لیے جھونک دیا اور تکلیفیں اس کے لیے برداشت کی
ایسے ہی کوئی چیز ایمان کے مقابلے پر آئی ہے تو اس کو قربان کیا ہے. کیونکہ دو چیزیں آتی ہیں, جب آدمی دین پر چلتا ہے اپنے دین کے تقاضوں کو پورا کرتا ہے تو اس تقاضوں پر چلنے کے لیے آدمی کے سامنے رکاوٹیں آتی ہیں. رکاوٹ کیا آتی ہے کہ ایک طرف خواہش آتی ہے, ایک طرف حکم آتا ہے. تو اگر اندر کا یقین بنا ہوا ہوگا تو آدمی حکم کو پورا کرے گا, خواہش کو قربان کر دے گا. اور اگر خدا نہ خواستہ اندر ایمان بنا ہوا نہ ہوا, یقین بنا ہوا نہ ہوا, تو آدمی خواہش کو پورا کرے گا اور حکم کو قربان کر دے گا, حکم کو چھوڑ دے گا, خواہش پوری کرے گا. اس لیے صحابہ کہتے ہیں کہ تعلمنا الایمان ثم تعلمنا القرآن, کہ پہلے ہم نے ایمان کو سیکھا ہے, ایمان کو بنایا ہے, ثم تعلمنا القرآن, پھر ہم نے قرآن کو سیکھا. قرآن یعنی شریعت, دین. کہ جب ایمان بن گیا تو پھر دین پر چلنا آسان ہوا, پھر دین پر چلنے میں کوئی رکاوٹ آئی تو اس رکاوٹ کا برداشت کرنے بھی آسان ہوا. اس لیے میرے محترم بزرگوں دوستو, یہ اندر کا یقین یہ بنتا ہے دعوت سے. کہ جب آدمی ہر جگہ اللہ کی بڑائی کو بولتا ہے, سنتا ہے, اس کی عظمت کو بولتا ہے, سنتا ہے, اس کی دعوت دیتا ہے, تو اللہ سے ہونے کا یقین اندر پیدا ہوتا ہے. کہ جب اللہ ہی سے ہونے کا اندر یقین پیدا ہوگا تو پھر آدمی کے بدن سے وہ اعمال نکلیں گے جس سے اللہ راضی ہوتا ہے. کیونکہ اس کا یقین ہی وہی ہے کہ نماز پڑھوں گا تو نماز سے میری روزی کا برکت, میری روزی میں برکت ہے, نماز پڑھوں گا تو یہی مجھے ثمرات ملنے والے ہیں. اور اگر خدا نہ خواستہ یقین بگڑا ہوا ہوگا تو آدمی اس وقت سے اپنے عمل کو خراب کرے گا, اپنی نماز کو خراب کرے گا. کیوں؟ کیونکہ یقین نماز سے کامیابی کا نہیں ہے. اس لیے سب سے پہلے اپنے اندر کے یقین کو بدلنا ہے دعوت کے ذریعے سے. کہ دعوت, کہ یہ آدمی کو ثابت قدم رکھتی ہے دعوت ایمان پر, اپنے دین پر. ایک صحابی ہیں عبداللہ ابن حذافہ رضی اللہ تعالیٰ عنہ, ان کو نصرانی فوج نے قید کیا اور قید کر کے ان کو بادشاہ کے سامنے لے کر آئے. بادشاہ نے ان کے اوپر نصرانیت کو پیش کیا کہ تم نصرانی ہو جاؤ تو میری آج ہی بادشاہ تم کو دے دوں گا. اب ایک طرف بادشاہت آ رہی ہے, حکومت آ رہی ہے, اور ایک طرف ایمان ہے. تو انہوں نے کہا کہ آج میں اپنی خودکشی تک کر لیتے ہیں, اللہ حفاظ فرمائیے. ایک اور مصیبت ہے تمہارا آخرت کے, کہ عذاب کا ذریعہ ہے اپنی جان کا دینا. تو حالات کا مقابلہ حالات سے نہیں بلکہ حالات کا مقابلہ اعمال سے, توبہ استغفار سے کرتے ہیں. رشتہ تو لمبا ہے, وقت تھوڑا ہے, آگے نکاح بھی ہے. تو میں عرض کرا تھا کہ پھر ان صحابی کو کہ ایک دیگ منگائی گئی, اس دیگ کے اندر پانی کھولایا. جب پانی خوب کھول گیا تو بادشاہ نے قیدیوں کو بلا کر ان کے سامنے اس میں ڈلوایا اور یہ کہا کہ یہ تو ایمان سے پھر جاؤ, نہیں تو تمہیں بھی اس میں ڈالا جائے گا. وہ صحابی کہنے لگے تجھ سے جو ہو سکے وہ تو کر لے. بادشاہ نے کہا ان کو اس میں ڈال دو. جب لے جانے لگے تو وہ صحابی رونے لگے, تو اس کی اطلاع کی گئی بادشاہ کو کہ وہ تو رو رہے ہیں. بادشاہ سمجھا کہ یہ ابھی ایمان سے پھر جائیں گے, ڈر گئے. پھر بلایا اور ان کے اوپر نصرانیت کو پیش کیا. وہ کہنے لگے کہ میں نے تیرے سے ایک مرتبہ کہہ دیا تھا کہ تجھ سے جو ہو سکے وہ تو کر لے, کیسے پھر روتے کیوں رہ رہے تھے؟ کہ میں تو اس لیے رو رہا تھا کہ میرے بدن کے اندر ایک جان ہے, وہ جان اس دیگ میں ڈالی جائے گی, ختم ہو جائے گی. میں تو اس لیے رو رہا تھا کاش میرے بدن کے اندر 100 جانیں ہوتی اور وہ ساری کی ساری جانیں اس دیگ میں ڈالی جاتی اور وہ ساری کی ساری جانیں میں اللہ کے نام پر قربان کرتا. کل قیامت کے دن اللہ تعالیٰ پوچھتا اے عبداللہ دنیا سے کیا لایا, تو میں کہتا اے اللہ جتنی تو نے مجھے جانیں دی تھی سب تیرے نام پر قربان کر کر آیا ہوں. تو یہ جذبہ بنتا ہے میرے محترم بزرگوں دوستو دعوت سے, کہ اپنی جان, اپنا مال, اپنی ساری زندگی اللہ کے نام پر لگانے کا جذبہ اندر پیدا ہوتا ہے. تو میرے محترم دوست اور بزرگوں, انہیں بولیں جو حضور اکرم صلی اللہ علیہ وسلم صحابہ کے ایمان شکھائے سن, ایمان روپنے صحابہ کے اللہ تعالی اللہ رسول صلی اللہ علیہ وسلم کھڑا کر سن, اور صحابہ ایمان کے بڑو محنت مدد قربانی اور مجاہدر مدد حاصل کر سن, جر کارنے صحابہ کا ایمان مولو چلو, علم ایمان دام چلو. اور ایمان مقابلے جت رکم کشٹ اور جت رکم بادھا بپتی آسے سب کچھ کے صحابہ اکرام رضی اللہ تعالی اجمائن یہ گلی کے سہ کر سن. میرے محترم دوست اور بزرگ انہیں بولیں ہمارا فضائل کتاب صحابہ اکرام رضی اللہ تعالی اجمائن ایمان خاطر کی پریمان کشٹ سہ کر سن یہ گلی کے ہمیں بار بار پڑھی شنی. یہ پڑاشنا شدھ جانار جنے نا, یہ پڑاشنا گلی شدھ جانار جنے نا, برم یہ گلی بار بار پڑا اور بار بار شنا یہ
যে আমাদেরও যেন এই মেজাজ তৈরি হয় যে ঈমানের কারণে যে কোনো রকমের কষ্ট আমাদের সামনে আসে হাসি মুখে ওই কষ্ট যেন আমরা বরদাশত করতে পারি, ওই কষ্টগুলিকে যেন আমরা সহ্য করে নিতে পারি, আর ঈমানের উপরে অটল থাকতে পারি এই কষ্টের কারণে যেন আমরা ঈমানকে না ছাড়ি। সাহাবা একরাম রাদিয়াল্লাহু তাআলা আজমাইন ঈমানের জন্য কি পরিমাণ কষ্ট করছেন এর ঘটনা বিবরণ অনেক। এক সাহাবি হযরতে খাব্বাব ইবনে খাব্বাব রাদিয়াল্লাহু তাআলা আনহু, হযরত ওমর ফারুক রাদিয়াল্লাহু তাআলা আনহু একজন ওনাকে বললেন যে ভাই খাব্বাব, ইসলামের শুরু যুগে ইসলামের গ্রহণ করার কারণে আপনার উপরে যে সমস্ত কষ্ট আসছে, যে সমস্ত মুসিবত আসছে, এই সবের কিছু বিবরণ আপনি আমাকে শুনেন। হযরত খাব্বাব রাদিয়াল্লাহু তাআলা আনহু মুখে কোনো কিছু বললেন না, নিজের কোমরের কাপড় উঠাইলেন আর বললেন যে আমিরুল মুমিনিন আমার কোমর দেখলেন, কোমর দেখেন। হযরত ওমর ফারুক রাদিয়াল্লাহু তাআলা আনহু ওনার কোমর দেখলেন আর দেখলেন যে এই কোমরে কোনো গোশত নাই, শুধু হাড্ডি আর হাড্ডি। বললেন যে খাব্বাব, এরকম কোমর তো আমি কারো দেখি নাই, তোমার কোমরের এই দুরবস্থা কেন? উনি বললেন ইসলামের কারণে, ইসলাম গ্রহণ করার কারণে চলন্ত কয়লার উপরে আমাকে শোয়া টানা হিসড়া করা হইত আর আমার কোমরের চর্বি দ্বারা এই জ্বলন্ত কয়লাগুলি নিভে যাইত। এক মহিলার গোলাম ছিল, সে ইসলাম গ্রহণ করছে, শাস্তি স্বরূপ তাকে লোহার শিক গরম করে তার কোমরে, বলে যে তার কোমরে শেক দেওয়া হইত। মেরে মোহতারাম দোস্তার বুজুর্গ, সাহাবারা ইমানের জন্য এই পরিমাণ কষ্ট করছেন, এত কষ্ট উঠেছেন, তা সত্ত্বেও এত কষ্টের পরেও বিন্দু মাত্র তাদেরকে তাদের ইমান থেকে হটানো যায় নাই, ইমান থেকে তাদেরকে তারা ইমান থেকে একটুকু বিচলিত হন নাই, ইমানের উপরে দৃঢ় ছিলেন, মজবুত ছিলেন। কেন? মেহনত করে ইমান অর্জন করছিলেন, যার কারণে ইমানের কদর, ইমানের মূল্য, ইমানের মর্যাদা তাদের অন্তরের ভিতরে ছিল। ইমানের মোকাবেলায় যত রকমের কষ্ট আসছে সব কষ্টকে তারা সহ্য করছেন, কিন্তু ইমান হাতছাড়া হতে দেননি। মেরে মোহতারাম দোস্তার বুজুর্গ, আজকে দাওয়াত ও তবলিগের মেহনত এই জন্যই কি আমরা আমাদের ইমানকে হাসিল করি, ইমানকে মজবুত করি, আর ইমানকে হাসিল করতে যা ইমানের জন্য যত রকমের কষ্ট আসে, মেরে মোহতারাম দোস্তার বুজুর্গ, এই কষ্টগুলিকে আমরা যদি কষ্ট আসে এগুলিকে সহ্য করে নিব, ইমানের উপরে আমরা কায়েম থাকব। মেরে মোহতারাম দোস্তার বুজুর্গ, ইমান যত মজবুত হবে, অন্তরের ভিতরে ইমান যত বেশি আসবে, আল্লাহ রাস্তায় বাহির হব, আল্লাহ তাআলার বরাতের কথা, আল্লাহ তাআলার কুদরতের কথা যত বেশি বলতে থাকবো, আল্লাহ তাআলার জাত ও সিফাত থেকে হওয়ার কথা যত বেশি বলতে থাকবো, তো মেরা মোহতারাম দোস্তার বুজুর্গ, তত বেশি ইয়াকিন আমাদের অন্তরের ভিতরে বসতে থাকবে, আর আমাদের আমলও তত বিশেষ ইমান মোতাবেক আমাদের জিন্দগি থেকে ওই সমস্ত আমল প্রকাশ পাইবে তখন, যখন আমাদের ইয়াকিন যখন ঠিক হয়ে যাবে, আমাদের জিন্দগি থেকে ওই সমস্ত আমল প্রকাশ পাইবে যে সমস্ত আমলের দ্বারা আমাদের আল্লাহ আমাদের উপরে রাজি আর খুশি হয়ে যাবেন। এজন্য ইমানকে বানাইতে হবে মেহনত করে, ইমানের দ্বারা মেরে মোহতারাম দোস্তার বুজুর্গ সামনের জিন্দগির আমলগুলি সুন্দর হয়ে যাবে, এজন্য ইমানের মেহনত। কিন্তু যখন মেরে মোহতারাম দোস্তার বুজুর্গ এই ইয়াকিন ঠিক হয়ে যাবে, ইমানের উপরে চলতে মানুষ যখন চলতে থাকবে, তো ইমানের উপরে চলা অবস্থায় তার উপরে বিভিন্ন রকমের ইমতিহান আসে, বিভিন্ন রকমের হালাত আসে, বিভিন্ন রকমের অবস্থা তার উপরে আসে। দিলের ইয়াকিন যখন ঠিক হয়ে যায়, তো মেরে মোহতারাম দোস্তার বুজুর্গ সর্ব অবস্থায় সে সঠিক রাস্তার উপরে চলতে থাকে, গলত রাস্তার উপরে সে যায় না। কি অবস্থা আসে তার উপরে? একদিকে তার খাহিসাতের অবস্থা আসে, মন মতো চলা, বলে যে এইভাবে চলো, এইভাবে চললে ভালো লাগবে, মন খুশি হয়ে যাবে। আরেক দিকে আসে হচ্ছে আল্লাহ তাআলার হুকুম। তো মেরা মোহতারাম দোস্ত বুজুর্গ, যার ইয়াকিন ঠিক হয়ে যায় সে খাহিসাতকে কুরবানি করে, আল্লাহর হুকুমের দিকে দৃষ্টি রাখে আর আল্লাহর হুকুমকে সে পুরা করে। আর যারা যার ইয়াকিন ঠিক হয় নাই, তো মেরা মোহতারাম দোস্ত বুজুর্গ সে আল্লাহ তাআলার হুকুমকে বিসর্জন দিয়ে দেয় আর নিজের খাহিসাতকে পুরা করে, খাহিসাতকে পুরা করে। এই জন্য মেরা মোহতারাম দোস্ত বুজুর্গ দিলের ইয়াকিনকে দাওয়াতের মেহনতের মাধ্যমে, আল্লাহ রাস্তায় বাইর হইয়া কুরবানির মুজাহাদার মাধ্যমে দিলের ইয়াকিনকে ঠিক করা। এরপরে মেরে মোহতারাম দোস্তার বুজুর্গ,
یقین ٹھیک ہوبے ایمان مضبوط ہوبے ایمانের উপরে মানুষ চলতে থাকবে তো মেরে দোস্তার বুজুর্গ তার উপরে বিভিন্ন রকমের হালাত আসবে অবস্থা আসবে আল্লাহ তাআলা নিয়ে আসেন মানুষের উপরে হালাত বিভিন্ন রকমের অবস্থা ভালো অবস্থা খারাপ অবস্থা দুনো রকমের অবস্থা আল্লাহ তাআলা ইমানদারদের উপরে নিয়ে আসেন আর এইগুলো এইজন্যই নিয়ে আসেন যে আল্লাহ তাআলা এর মাধ্যমে ইমানদারদেরকে পরীক্ষা করতে চান যে সে তার ইমানের দাবির ভিতরে সত্যবাদী না মিথ্যাবাদী মেরে মুহতারাম দোস্ত বুজুর্গ যদি ইমানের দাবির উপরে সত্যবাদী হয় তো যত রকমের হালাতে আসুক না কেন সে সর্ব অবস্থায় ইমানের উপরে জমে আর ইমানের দাবির উপরে যদি দাবিতে যদি সে মিথ্যাবাদী হয় তো হালাতের কারণে সে হাত সে ওরা যে বিচলিত হয়ে যায় ইমানের খিলাফ আমল করে এই জন্য মেরে মুহতারাম দোস্ত বুজুর্গ কি হালাত আসেন আল্লাহ তাআলা ইমানের কারণে যখন কেউ ইমানদার হওয়ার দাবি করে আল্লাহ তাআলা পরীক্ষা করেন দুই রকমের জিনিস দিয়ে এক এক রকমের জিনিস হইতেছে তাকে আল্লাহ তাআলা নিয়ামত দেন নিয়ামত দিয়ে আল্লাহ তাআলা পরীক্ষা করেন ধন সম্পদের লাইনে নিয়ামত দেন এইগুলো দিয়ে আল্লাহ তাআলা পরীক্ষা করেন তো নিয়ামত আল্লাহ তাআলা বান্দাকে দেন ঈমানের উপরে পরীক্ষা করার জন্য আল্লাহ তাআলা দেখতে চান এই নিয়ামত পাওয়া বান্দা আমাকে ভুলা যায় নাকি এইগুলো দুনিয়ার দুনিয়ার পেছনে খায়েশাদের পেছনে পড়া যায় আর মেরে মহতরম দোস্ত বুজুর্গ দ্বিতীয় জিনিস যেটা আল্লাহ তাআলা দিয়ে পরীক্ষা করেন সেটা হচ্ছে আল্লাহ তাআলা তার জিন্দেগীর উপরে মুসিবত নিয়ে আসেন মুসিবত পেরেশানি দিয়ে আল্লাহ তাআলা তাকে পরীক্ষা করেন ঈমানদার বান্দা এই মুসিবতের ভিতরে সে হালাতের দ্বারা এই মুসিবতের দ্বারা متاثر হয় না বরং সে তওবা ইস্তেগফার করে আল্লাহ তাআলার দিকে ফিরে আমলের ভিতরে লাগে আর আমলের দ্বারা সে নিজের মাসাইলকে আল্লাহ তাআলার কাছ থেকে হল করাতে চায় এই জন্য মেরে মহতরম দোস্ত আর বুজুর্গ উনি বলেন যে আমার ঈমানকে হাসিল করতে হবে ঈমানকে মেহনত করে অর্জন করতে হবে যখন ঈমান জিন্দেগির ভিতরে আসবে আমাদের আমল সুন্দর হবে আমল যখন সুন্দর হবে মেরে দোস্ত আর বুজুর্গ আমাদের जिंदगी সুন্দর হয়ে যাবে আমাদের জিন্দেগি যখন সুন্দর হয়ে যাবে আল্লাহ তাআলা আমাদের কবরে রাজি আর খুশি হয়ে দিবেন দোনো জাহানে আল্লাহ তাআলা আমাদেরকে কামিয়াব করবেন এই জন্য ঈমানকে শেখার জন্য এই দাওয়াতের মেহনত আল্লাহর রাস্তায় বাইরে আমাদেরকে মেহনত করতে হবে اب یہ تھوڑا سا وقت ہے نکاح بھی ہے بہت سارے اس لیے ہمیں دعوت کے ذریعے سے اپنے اندر کو ایمان بنانا اور پھر اللہ سے ایمان کامل کو مانگنا بھی ہے دونوں کی دعوت اور دعا یہی انبیاء علیہ الصلوۃ والسلام دو چیز لے کر آتے تھے دعوت اور دعا اسی طرح ہمیں بھی دعوت کے ذریعے سے اپنے اندر کے یقین کو بنانا اور دعا سے پھر اللہ سے ایمان کو ماننا جیسے میں نے شروع میں کہا تھا کہ عصر کی نماز کے بعد ثواب بہت قیمتی ہے اب تھوڑے سے نکاح بھی ہے اس میں انشاءاللہ خطبہ پڑھا جائے گا آپ حضرات سے درخواست ہے کہ اسی طرح بیٹھے رہے اللہ کی طرف متوجہ رہے جن بھائیوں کی جیب میں تسبیح ہے وہ اپنی تین تین تسبیح بیٹھے بیٹھے پوری کر لیں نہ شور کریں نہ شور ادھر ادھر جاوے بلکہ جم کر بیٹھے رہے کریں گے انشاءاللہ بھائی اپن بیوہ ہو گئے اور وہ سمائے ایسے ہم نجدر پوکٹر ادھر جب تسبیح آسے تسبیح بار کریں نجدر جگہ بشے تھے کہ ایمان شکتے ہو گئے ایمان جنہ محنت کرتے ہو گئے اللہ تعالیٰ کا سے دعا مدو ایمان کے چاہتے ہو گئے এখানে বিবাহ হবে কেউ ওঠা বসে উঠে হাঁটাচলা করবো না উঠবো না বাস নিজ নিজ জায়গায় বসে তো বিহার পুরা করতে থাকে الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا من يطع الله ورسوله فقد رشد ومن يعصيهما فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا نسأل الله تبارك وتعالى أن يجعلنا ممن يطيعه ويطيع الرسول ويتبع رضوانه ويجتنب السخط فإنما نحن به ولا قال الله سبحانه وتعالى يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون وقال عليه الصلاة والسلام تزوجوا الودود الولود فإني مكاثر بكم الأمم وقال عليه الصلاة والسلام أعظم النكاح بركة أيسره مونة وقال عليه الصلاة والسلام
النكاح من سنتي. وقال فمن رغب عن سنتي فليس مني، او كما قال عليه الصلاه والسلام. محمد ایوب خان کون ہے؟ نکاح آپ کا ہے بھائی. محمد یوسف کی صاحبزادی یاسمین خاتون کو بیوہ 3 لاکھ روپے مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ بارک اللہ لک، بارک. آؤ بھائی. بھائی نظر الاسلام کی صاحبزادی فاطمہ کو بیوہ 2 لاکھ تک کا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ بارک اللہ. بھائی عالمگیر حسین کی صاحبزادی فرزانہ خاتون کو بیوہ مہر فاطمی آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ بارک اللہ. محمد زکریا آپ ہیں. بھائی محمد امین الاسلام کی صاحبزادی افسانہ خاتون کو بیوہ 1 لاکھ مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ بارک اللہ. مولانا مہدی آپ ہیں. بھائی مولانا حبیب الرحمان کی صاحبزادی حبیبہ خاتون کو بیوہ 1,70,000 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ 15 لاکھ. محمد منظور. بھائی شفیق الرحمان کی صاحبزادی نزنین سلطانہ کو بیوہ 15 لاکھ ٹکا ہے نا، 15 لاکھ ہے نا، 15 لاکھ ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ محمد صحیب الاسلام. بھائی محمد فرقان کی صاحبزادی سنجیدہ اختر کو بیوت 2 لاکھ تک کا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ بارک اللہ. حافظ مولانا سعید صاحب آپ. بھائی مفتی زین العابدین کی صاحبزادی سنجیدہ خاتون کو بیوت مہر فاطمی آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ بارک اللہ. بھائی محمد میزان الزماں کی صاحبزادی سمیہ خاتون کو بیوہ 1 لاکھ تک کا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ منتخب اللہ. بھائی اے بھائی یہ نہ کرو بھائی. بھائی محمد منتخب اللہ کی صاحبزادی آپ کا نام شوجن میاں. بھائی منتخب اللہ کی صاحبزادی جنت الفردوس کو بیوہ 5,000 تک کا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ بھائی شفیق الاسلام کی صاحبزادی سنجیدہ خاتون کو بیوت مہر فاطمی آپ کی نکاح میں دی، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ بارک اللہ. بھائی محمد مختار العالم کی صاحبزادی مرضیہ خاتون کو بیوت مہر فاطمی آپ کی نکاح میں دی، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ بارک اللہ. بھائی محمد منیر حسن کی صاحبزادی زینب خاتون کو بیوہ 60,000 تک کا مہر آپ کی نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ میں نے اس کو قبول کیا. بھائی مولانا شہاب الدین کی صاحبزادی فاطمہ خاتون کو بیوہ مہر فاطمی آپ کی نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ بارک اللہ. بھائی محمد شاہ جہاں صاحب کی صاحبزادی شمیمہ خاتون کو بیوہ کیا ہے 3,000 کیا ہے 3,333 مہر شکم آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ بارک اللہ. بھائی محمد مبارک حسن کی صاحبزادی سامیہ خاتون کو بیوت مہر فاطمی آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ بارک اللہ. جی بھائی اسکندر صاحب کی صاحبزادی جنت الفردوس کو بیوت 3 لاکھ تک کا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ بھائی احمد اللہ کی صاحبزادی جنت الفردوس آفریدہ کو بیوت مہر فاطمی آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ میں نہ فضل آپ کی. بھائی سبحان دیوان کی صاحبزادی کیا ہے شیتو اختر ہیں. سبحان دیوان کی صاحبزادی شیتو اختر کو بیوت 1 لاکھ تک کا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟
بھائی محمد مسعود کی صاحبزادی ثریا خاتون کو، ثریا ہے نا مسعود کی صاحبزادی ثریا خاتون کو بیوند 50,000 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ زور سے بولا کریں تاکہ بھائی محمد منیر کی صاحبزادی ساتھی اختر کو، ساتھی اختر کو بیوند 70,000 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ بھائی ہارون رشید کی صاحبزادی علما خاتون کو بیوت 1,00,000 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ محمد غلام مصطفیٰ کی صاحبزادی بی تی خاتون کو بیوت 5,00,000 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ بارک اللہ. آپ کا نام فردوس. امین علی سلام کی صاحبزادی میم خاتون کو بیوت 3,00,000 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ بارک اللہ. بھائی نظر علی سلام کی صاحبزادی مریم خاتون کو بیوت 1,20,000 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ بارک اللہ. ابو طاہر مفضل حسین کی صاحبزادی تمنا خاتون کو بیوت 1,75,000 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ میں نے اس کو اپنے نکاح میں قبول کیا. محمد راشد محمد اسماعیل کی صاحبزادی سمیہ خاتون کو بیوت 20,000 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ بھائی عبد الغفار کی صاحبزادی لطیفہ خاتون کو بیوت 3,15,000 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ بارک اللہ. آئیے آپ کا نام. بھائی محمد امیر الاسلام کی صاحبزادی شمیمہ خاتون کو بیوت 1,50,000 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ بارک اللہ. بھائی محمد منصور کی صاحبزادی سمیہ خاتون کو بیوت 1,00,000 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ بھائی محمد عالمگیر کی صاحبزادی فاطمہ الزہرا کو بیوت 2,50,000 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ محمد روحان حسن اور آپ کی بیٹی. بھائی محمد عالمگیر کی صاحبزادی محمد عالمگیر کی صاحبزادی فہمیدہ آسیہ کو بیوت 2,00,000 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ بھائی محمد ابو الحسین کی صاحبزادی میمونہ خاتون کو بیوت 2,50,000 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ میں نے اس کو قبول کیا. آئیے بھائی عارف حسین کی صاحبزادی سمیہ خاتون کو بیوت 1,50,000 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ نور الاسلام کی صاحبزادی طاہرہ خاتون کو بیوت 2,11,000 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ بھائی محمد عطاء الرحمان کی صاحبزادی مرثیہ خاتون کو بیوت 2,50,000 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ بارک اللہ. بھائی آپ کا نام سیف الاسلام محمد ربیع الحسین کی صاحبزادی روزینہ خاتون کو بیوت 50,000 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ بھائی نور العالم میاں کی صاحبزادی تحمیمہ سلطانہ کو بیوت 1,20,000 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ آئیے نور العالم آپ. عبد الخالق کی صاحبزادی شرمین اختر کو بیوت 2,00,000 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ محمد عبد الکریم کی صاحبزادی سمیہ خاتون کو بیوت 1,01,000 مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ محمد محمود الحسن کی صاحبزادی مصرۃ الجنہ کو بیوت 44,400 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ محمد شہید الاسلام
بھائی محمد عبد السلام کی صاحبزادی ام سلمہ کو بہن 1,30,000 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ بھائی محمد شاہ عالم کی صاحبزادی مریم خاتون کو بہن 70,000 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ بھائی مولانا مفید الاسلام کی صاحبزادی منصورہ خاتون کو بہن 1,50,000 تک مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ میں نے اس کو قبول کیا الحمدللہ. بھائی محمد ہلال الدین کی صاحبزادی عاطقہ اختر کو بیوت 1,50,000 تک مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ بارک اللہ. بھائی مرحوم ابراہیم صاحب کی صاحبزادی شاکرہ خاتون کو بیوت 2,50,000 تک مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ میں نے اس کو اپنے نکاح میں قبول کیا. بارک اللہ. اے بھائی بھائی ابھی آج سوارے نے بانٹو بھائی، اے بھائی شور ہوگا. بھائی محمد مفتی ساری جمیلا پہ محمد کبیر حسین کی صاحبزادی آمینہ سلطانہ کو بیوت مہر فاطمی آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ نور الاسلام کی صاحبزادی سنجیدہ خاتون کو بیوت 1,83,000 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ بارک اللہ. آئیے مفتی محمد حسین آبے حسین آبے. بھائی محمد امیر حسین کی صاحبزادی لامیہ خاتون کو بیوت 26,000 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ قبول کیا آپ نے قبول کیا؟ بھائی محمد عبد الودود کی صاحبزادی مجھال آفرین کو بیوت 1,00,000 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ بھائی عبدالرزاق کی صاحبزادی مقصورہ خاتون کو بیوت 2,50,000 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ مطیع الرحمن آپ ہیں مطیع الرحمن. محمد بلال حسین کی صاحبزادی فریدہ خاتون کو بیوت 1,30,000 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ میں نے اس کو قبول کیا. محمد قاسم کی صاحبزادی مریم خاتون کو بیوت 30,000 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو نکاح میں قبول کیا؟ بھائی عبدالرحمن کی صاحبزادی فاطمہ خاتون کو بیوت 3,00,000 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو نکاح میں قبول کیا؟ محمد فاروق حسین کی صاحبزادی فردارہ خاتون کو بیوت 50,000 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو نکاح میں قبول کیا؟ میزان الرحمان کی صاحبزادی فاطمہ بیگم کو بیوت محمد نعیم الاسلام کون ہے ہمیں تو میزان الرحمان کی صاحبزادی فاطمہ بیگم کو بیوت 1,30,000 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو نکاح میں قبول کیا؟ بھائی محمد بلال حسین کی صاحبزادی حبیبہ رحمان کو بیوت 2,80,000 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو نکاح میں قبول کیا؟ محمد غیاث الدین آپ محمد مطالب کی صاحبزادی سمیہ اسلام کو بیوت 2,00,000 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو نکاح میں قبول کیا؟ میں نے اس کو قبول کیا. بھائی محمد نور حسن حسین کی صاحبزادی سنیہ خاتون کو بیوت 2,00,000 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو نکاح میں قبول کیا؟ ابو الحسین کی صاحبزادی سنجیدہ خاتون کو بیوت 1,50,000 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو نکاح میں قبول کیا؟ میں نے اس کو قبول کیا. اے محمد سہیل حسین کی صاحبزادی سنجیدہ رحمان کو بیوت 1,50,000 ٹکا مہر آپ کے نکاح میں دیا، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ شہید اللہ
محمد شہید اللہ کی صاحبزادی نصرت خاتون کو دعوت میرے پاس بھی آپ کی نکامی تھی، آپ نے اس کو میرے کام میں قبول کیا؟ ہاں بھائی. محمد ابو الحسین کی صاحبزادی آمینہ جنات میم کو دعوت 50,000 تک کا مہر آپ کی نکامی تھی، آپ نے اس کو بھی نکام میں قبول کیا؟ بھائی محمد ابو الحسین کی صاحبزادی آمینہ جنات میم کو بائیوت 85,000 مہر آپ کے نکاح میں دی، آپ نے اس کو بھی نکاح میں قبول کیا؟ محمد عبد المالک کی صاحبزادی فہمیدہ خاتون کو بائیوت 3,15,000 ٹکا مہر آپ کے نکاح میں دی، آپ نے اس کو بھی نکاح میں قبول کیا؟ لائیے لائیے. اچھا آئیے آئیے. بھائی محمد سلیم حسین کی صاحبزادی محبوبہ اختر کو بیوت 1,65,000 تک مہر آپ کے نکاح میں دی، آپ نے اس کو بھی نکاح میں قبول کیا؟ آئیے. محمد ابو الکلام کی صاحبزادی نادرہ خاتون کو بیوت 1,00,000 تک مہر آپ کے نکاح میں دی، آپ نے اس کو بھی نکاح میں قبول کیا؟ نور الامین کی صاحبزادی نصیبہ کیا ہے سیبہ شدہ کو بیوت 2,85,000 تک مہر آپ کی نکاح میں دی، آپ نے اس کو بھی نکاح میں قبول کیا؟ محمد مصطفیٰ میاں کی صاحبزادی معروفہ خاتون کو بیوت 4,00,000 تک مہر آپ کی نکاح میں دی، آپ نے اس کو بھی نکاح میں قبول کیا؟ قبول کر لو. محمد یعقوب کی صاحبزادی سمیہ خاتون کو بیوت 1,70,000 تک مہر آپ کی نکاح میں دی، آپ نے اس کو نکاح میں قبول کیا؟ میں نے اس کو قبول کیا. آدم علی کی صاحبزادی شرمینا خاتون کو بیوت 3,00,000 تک مہر آپ کی نکاح میں دی، آپ نے اس کو بھی نکاح میں قبول کیا؟ محمد عرفان کی صاحبزادی تصنیفہ صدیقہ کو بیوت 15,000 تک مہر آپ کی نکاح میں دی، آپ نے اس کو بھی نکاح میں قبول کیا؟ محمد عبدالرحیم کی صاحبزادی کیا نام ہے دلربا خاتون کو بیوت 50,000 تک مہر آپ کے نکاح میں دی، آپ نے اس کو بھی نکاح میں قبول کیا؟ بھائی سبوت میاں کی صاحبزادی تہمینہ خاتون کو بیوت مہر فاطمی آپ کے نکاح میں دی، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ محمد عبدالحکیم کی صاحبزادی فاطمہ خاتون کو بیوت 1,00,000 تک مہر آپ کی نکاح میں دی، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ اور محمد رقیب الاسلام بھائی شمس الحق کی صاحبزادی شکیبہ خاتون کو بیوت 1,00,000 تک مہر آپ کی نکاح میں دی، آپ نے اس کو اپنے نکاح میں قبول کیا؟ میں نے اس کو اپنے نکاح میں قبول. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. رب اغفر لي ولوالدي واغفر يا رب جميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. اللهم آت نفوسنا تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها. اللهم اشرح صدورنا للإسلام. اللهم حبب إلينا الإيمان وزينوا في قلوبنا
وكره إلينا الكفر والفسوق والعصيان. اللهم اجعلنا من الراشدين، اللهم اجعلنا من الراشدين. اللهم إنا نسألك من الخير كله عاجلي وآجلي ما علمنا منه وما لم نعلم، ونعوذ بك من الشر كله عاجلي وآجلي ما علمنا منه وما لم نعلم. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم اهدنا الصراط المستقيم، اللهم ثبتنا على صراطك المستقيم، صراط الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. اللهم إنا نسألك إيمانا كاملا ويقينا صادقا وهدى قيما وخلقا مستقيما. اللهم إنا نسألك إيمانا لا يرتد ونعيما لا ينفد ومرافقة نبينا محمد صلى الله عليه وسلم. اللهم إنا نستغفرك ونتوب إليك، اللهم إنا نستغفرك ونتوب إليك. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من غضبك والنار. اللهم إنا نسألك الجنة وما قرب إليها من قول وعمل، ونعوذ بك من عذاب جهنم وما قرب إليها من قول وعمل. اللهم وفقنا لما تحب وترضى، واجعل آخرتنا خيرا من الأولى. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اے اللہ ہمارے گناہوں کو معاف فرما، یا اللہ ہماری خطائیں سے درگزر فرما، یا اللہ ہماری سیئات کو حسنات سے مبدل فرما. اے اللہ دین کی محنت کے لیے تو ہم سب کو قبول فرما، یا اللہ محرومین میں شامل نہ فرما، اے اللہ مخلصین میں اور مقبولین میں ہم کو شامل فرما. اے اللہ صفات قبولیت سے آراستہ فرما، یا اللہ رذائل سے اور گندگیوں سے ہم کو پاک فرما. اے اللہ جب تک دنیا میں رکھے اس دین کی محنت میں لگے رہنے کی توفیق نصیب فرما. یا اللہ جب دنیا سے جانے کا وقت آئے تو کمال ایمان پر خاتمہ فرما. اے اللہ سوئے خاتمہ سے ہم سب کی پوری پوری حفاظت فرما. یا اللہ قبر کے عذاب سے اور جہنم کے عذاب سے اور اے اللہ شدت حساب سے ہماری حفاظت فرما. یا اللہ جنت الفردوس کا بغیر حساب کتاب کے داخلہ مقدر فرما. اے اللہ دارین کی عافیت نصیب فرما. یا اللہ دارین کی ذلت رسوائی سے ہماری حفاظت فرما. اے اللہ ہر خیر ہمارے لیے مقدر فرما. یا اللہ خیر کی راہوں کو کشادہ فرما. یا اللہ شر کے دروازوں کو بند فرما. یا اللہ ہماری غفلتوں کو دور فرما. اے اللہ اپنا دھیان ہم کو نصیب فرما. یا اللہ اپنی ذات پر اعتماد اور یقین ہم کو نصیب فرما. اے اللہ ہمارے اجتماع کو قبول فرما. اے اللہ اس میں شرکت کرنے والوں کو قبول فرما. اے اللہ کہنے سننے والوں کو قبول فرما. اے اللہ اس کی محنت کرنے والوں کو قبول فرما. اے اللہ اس میں خدمت کرنے والوں کو قبول فرما. اے اللہ اپنی راہ میں نکلنے والوں کو قبول فرما. اے اللہ اس اجتماع کو باعث رشد و ہدایت فرما. یا اللہ باعث و صلاح و فلاح فرما. اے اللہ خیر کے پھیلنے کا ذریعہ فرما. اے اللہ شرور و فتن کے ختم ہونے کا ذریعہ فرما. اے اللہ اس ملک کے لیے اور پورے عالم کے لیے اے اللہ ہدایت کے چلنے کا ذریعہ فرما. یا اللہ ہماری اور اے اللہ تمام مراکز کی، مدارس کی، مکاتب کی، مساجد کی، خانقاہوں کی اور اے اللہ اسلام مسلمین کی ہر جگہ پوری پوری حفاظت فرما. اے اللہ پوری پوری حفاظت فرما. اے اللہ دن دگنی رات چوگنی ترقی نصیب فرما. یا اللہ اخلاص ہم کو نصیب فرما. یا اللہ استخلاص نصیب فرما. اے اللہ استقامت کی دولت سے مالا مال فرما. یا اللہ اپنے اور اپنے نبی پاک علیہ الصلوۃ والسلام کی حقیقی اور سچی محبت ہم کو نصیب فرما. اے اللہ ان نکاحوں کو قبول فرما. یا اللہ ان میں برکت پیدا فرما. یا اللہ زوجین میں، ان کے والدین میں، ان کے خاندانوں میں الفت، مودت، محبت کے پیدا ہونے کا ذریعہ فرما. اے اللہ اولاد صالح کے وجود میں آنے کا ذریعہ فرما.
اے اللہ سنت والے نے کہا کہ زندہ ہونے کا ذریعہ فرما، اے اللہ ہمارے پورے مجمع کو قبول فرما، اے اللہ ان کے ہاتھ اٹھانے کو قبول فرما، اے اللہ اپنی رضا کی دولت سے مالا مال فرما، اے اللہ تو ہم سے راضی ہو جا، اے اللہ ہمیں اپنے سے راضی فرما لے، یا اللہ اپنی مرضیات پر چلنا ہمارے لیے آسان فرما دے، اے اللہ گناہوں کی نفرت دلوں میں پیدا فرما کر، یا اللہ اس سے ہماری پوری پوری حفاظت فرما، اے اللہ جتنے بیمار ہیں سب کو شفائے کلی نصیب فرما، یا اللہ ظاہری اور باطنی ذوق کو دور فرما، اے اللہ ظاہری اور باطنی قوتوں سے مالا مال فرما، یا اللہ عفو کا عافیت کا اور اے اللہ یسر کا سہولت کا اور اے اللہ کرم کا رحم کا معاملہ فرما، یا اللہ فضل کا معاملہ فرما، یا اللہ اپنے کرم سے ہماری دعاؤں کو قبول فرما، صلی اللہ تعالیٰ علیہ وسلم. Come back, Saint Moise.